بسم الله الرحمن الرحيم. أنا عبد السلام الحاج إسماعيل مانتا وحن دوني حلقة إن أن كسيو شعبك الصوماليات شعبك SSC شعبك الصومالان شعبك بلا هوية عن راه شعبك بطلان أنت صورن ويدنا يان إن أنا كهلو تقالك لاس عناد أما سول صومالي محسو قليه صومالي محسو قليه صومالي اللي محسو قليه أفر وذاد وبيش هوية كسيو جيدا قارهان بيش هراب و 1996 كي سبتمبر مركي أي قبضتي متقنة دولة إثيوبيا يدو اتحاد لدى قالوا مس أي قدر أي قبضتي وصو عرري حسي داهر أوش يقول لك لا عرري لكن فر ولا هل كسو عرري متقنة سك كذا سد لغ لغ قبضتي موقته بي لس عنود بيتقين ما مرتي نمك بخبرات إثيوبيا وحي قاعدين وإذا ددي قارين لس عنود تقين وين وين ضد ما أوش قين ضد سومالي أوش قين marka xitaa magacyo diba haystay liska diba haystay afarta wadaad laas carad ba tawayn la soo qabtaa laas carad markay la hadlan waxay raadeen waru kaadiya warana kun Soomaali idin dhibi mayno marka saalay waru hal wada hadlaalay laba garaad oo ma taqaan allah una xariis garaad abshir saalax gudoon gobolka baraadir baan abshir saalax ka wada tirsana jiray ee dhawnki ee dhatoogi ee dhatoogi saddex sano taliya gobolka baraadir buu hanagu deema gudoon kormeerka gobolka baraadir baan marka ina saaxiib ahayn baa garaadkaas allah una xariiso kormeerka marka aha iyo قرأت عبد قرأت عين قرأت عبد الرزاق قرأت صوفة قرأت عبد الله قرأت صوفة وسونها أفر يسقي ولا لديسة أبا القرآن صبري تقول لورنجري حرنة تقول لورنجري تقول لورنجري مسقودير وإنجليز كوا أودمي كونتراتك بركة حي لما ده قرأت بعتقي وزارة أرمي أبجدها وحيو تجين أرمي أبجدها تبي وتجين وحالها اللي أو يك برتقى هذا وسوي ياري فدرالك حلمان وجري oo bataqaan kasoo galay xagga hawdka marqaan marqaan ama hawdka buu hadlay federaalka Itoobiya kasoo galay baa isugu yeeray Cabdi Ismaaciil Dibliyo ha wali waa nool yahay Allah xafido marka isagii wasaaradda arrimaha gudaha marka waxay yiraahdeen nimankan Itoobiya dagaal kuma soo qaadayaan abaabul kuma sameynayaan wax kale kama sameynayaan anaka ka mas'uula anakuna idin ma dhiibi karo qof Soomaali ah noo maatir haweey ah saaq ah meesho raba kaymad idin ma dhiibi karo dawladda Itoobiya marka waxay martaqaan ku qalcaday oo ay tiraahdeen marka amaka xuduudada ilaashanay raad marka ciidan baan idin qorayna baad 1600 ciidan baan idin qorayna hubka amaka siinayna iyo rasaas amaka si qoriga rasaas amaka siinayna amaka war dreeska amaka siinayna lacag siinayna laakiin dry food baan siinayna bris baasto salad bur waxa san siinayna bishii mar marqaan baan keenayna dadkaasina weyn ah dadka hawdiga deena xuduuda Soomaaliya Itoobiya degan weyn dadkaasi ahaadaan oo martaqaan weyn inaga ilaaliyaan xuduuda saasay ahayd arintii halka maraysa waa 1997 kiiba nan eedki waxa bilaabmayba nan eedki waxa bilaabmay la dhisayba Puntland baa la dhisay Cabdullaahi Yuusuf ma taqaana markay ciidankii soo kaxaystayba ciidankii wuu soo kaxaystay marka horta sidaas ay taasi ay ku bilaabatay marka muddadaas 1996 ilaa 2006 markii maxkamada xamar laga saaray waa 10 sanado 10 ka sanadood afarta wadaad ee hirab waxay joogeen lascaro dulbaanta ku hagoogtay imisa u dhimato dulbaanta inta hadda iska dayn lahayn oo sida argaysa iska dhiibi lahayn maartay ninkii ogaadeen loo arkay sida la u aga yiraahdo suuq laga qaban jiray oo maartay Itoobiya loo dhiibi jiray dhiji waa oo neef leh hadda oo neef ma aga uun buur marka dhamaadka way ku hagoogtay afarti wadaad ee hawe ee hiraab aan idhaahdo intaas laga dilay intaas marka markii mataqaana laga saaray oo Cabdullaahi Yuusuf madaxweyne noqday oo xamar la keenay oo maxkamadii laga saaray oo 2006 December 28 ay tahay baawati xamar ay yimaadeen Puntland baa loo dhaxay Cabdi Muuse Allah uu xirsi loo yeeray hadda iskaga baxay intii hore Cabdi Muuse ma kaas keenay buu yiri nimanka kama qabana dagaal shacab ayuu noqon rasmi isku hore ma hadda idin gaadin dad anaga ma siinayaan Cabdi Muuse nin aad u qiimo badan buu arintii mowqif adag buu iska tagay arintaas laakiin markii dambe waa lagu khasbay waa ku khasbanaaday gabadha ciidankiisa hadda waa inaad ka baxdan baa leeyahay Soomaaliland baa hadda gal afarta wadaad noo soo qabtay horta Soomaaliland aanu sheeg shacabka Soomaaliland ee idin ka dhintay boqol baa la idin ka hayaa boqolaal baa idin ka dhimatay 32 sanad ee aad madax banaani iyo aqoonsi raadinayseen ciidankaad intaa dhisayseen waxaad u baabaeen dhaqaalihiina wuxuu baabaay subcadiina wuxuu baabaay waxa hadda Muusabiix uu hadda Xasan Sheekh soo hor fadhiisay sayr calan iyo waxba lahayn oo loo daatay oo la leeyahay mataqaana Soomaaliya dee maartay aad ka mid tahay la yiri maxaa gaarsiiyey dagaalkaas ay gaarsiiyey dagaalkaas maxaa u keenay dee afar wadaad soo qabaaleen afartii wadaad ma xoola markii waa ka carareen marka ma shuu ka baxay way ka carareen marka waxaan doonayaa in shacabka Soomaaliland ay ogaadaan waxa ay u baabeen madana Soomaaliland bay ahayd maya afarta wadaad soo qabtay la yiri
ما أنت مسبح وين إسكيريا تلا بعدك وين هيك قاضن شعبك إس إس أو حمشة يا رتي دلال بدن بسيم جهدي بدن بيجلي مقع سوماليات وفي عم بيسميان ضد سوماليات وولاد سوماليات ولي بنين ولاد وعدو رادين إنه يكون وقتا لكن مو بابين لس عناد وحسو قاري المهنتا وحسو قاري أفر تاو ذا درتود بيكو سو قارت بيلا هوي هذا محن محن شادين يا ورب هذا حدا بيلا هوي دولة واهراب بدحوني واهراب أنت الله شقيس هذا واهراب واحد وزير قارم هذا واهراب واحد هذا واهراب والأفر وذا واهراب بعد بعد تسا سو قاري إذن كنا حتى واحد أول ويدني ناطر هذا إذن كنا سفير إنجليز كم بقى واحد ناطر هذا ما هو البان إذن قوسينا بتكور وريكته وحكور وريكته ما هو البان إذن قوسينا وحتكور وريكتين إن واحد حق أول هاي إن يهلان غالة حق أول هاي إن يهلان وحتكور وريكتين أنت حبده كل عشرين أتكار الشان ودونك وكارل يونك وكارل والله أمس برهام رسل كشيبه بسكير بس كهوس وكجل نن إن غير كيسة وخير الله سي وزير هانجري مرتي وزير هانجري بسيحون ولا هلاي ولا هو وكرشيز واسير غيبو يوري والموق انيك لنا ولين قموي وين اذيركي وحير وردي يا برايم نسر ما قلت على برايم نسر كتاي وحاسال السمين يا قالوا انا ما اسوق تكتاي إلى كهذا شوي كم وصلنا هذي سببته أدددت كل كلام وكمدي سعيد متحيوني وحم وحويان سفيرة الجنوبية وحايان وقلاني إن بكم هذا الكريه مركب وح أرنتها كهذا لإن من سوماليا وده بيشة هوية وحكي علي رح علي بكم هذا ونن كذا سأن إن بعادي هين وكهذا ما هو لجري وحكاه لعبدي عبد النور سياد هبل عبد النور سياد ناس بيدتك ماذا أنا أقول قرن ناس توقفت وادو سر على كائن سنوه ما هين لويون عبد الوال بيقول قرن وكرر اللي قلنا يا وانا ابتدي لمن عيرة قبل عيرة إن شاء وكرر اللي قلنا يا أرتا مركا وكهلي سجى كهلي والتجار كان حق وبادل دتك كان علن كوتها وجري وديك وجا أول اللوبي موسن أجن هدوء أجن لها أفرت ولادين هرب عن الله وكهلي لا عبد عبد أحمد دوري وعين على يري وكهلي لا عين يا عبد الله بلواني وكهلي لا عين وحكروا أنت أصلاً كم سيسري بدحونك حجين كهير شلل معي يوسف دبكت وانا الحوار الله وانا البلدين الحوار الله وحور الدجالك وانا قلنا نبوري وانا قلنا محي بقى حوار الله قلنا ميرس وحوار نحن حقفك على كسيتا قبلها يرى على كسيتا ويرش يرى على كسيوالس ابننا محي حبض النول ولما مدافع كان عاية الله لنا عاية الدجال كانوا كخيم قلنا بره ده مسيبونا ومركي واتي مرت عروري ولا أيكوها سين أو مرتي لسوك بجبي بركو حويان شعبك بيشة هوي بيشة يرعب وحنو شينا وحويان هرت مسير كي أفر وذات أو إذكى بقى واحد ما تعرف سدد كأو قادر تاريخ بيدين نقول سب واقبل لا يقول ده تاريخ بين نقول ده إن بدون ويكاله شعب كابر كده ويكاله حوار لا كاله أبقال بعض وحلا شعب كأبقال أرض بواحد له رنتي لكن هو شعب هان لكن بدأ حينها أنت ليش قاين سي أنت كوار يا رسانيو دتك كانوا ووكيلة أمك عودة ما تقارن محلها هي وزارة والوكيل بوجستي ومرت إسكو حافديهم بوجستي ووسير كده بسير لغة خلصها بركب حويان وحصل من مرت وحي قل عن دجال كلا سعر سببته وعي وحي هاي متقارن بسير كا نبن هوية وهرابة بهاي مسمي حنا محل لقولاش يصير 2002 ألف كي لندن وان مركي ليسوين بالي مضى حلاصل إنجليز كان محوطة موقتها وحالي حتى إنجليز كحكومة جري بعض الهانسة واي مركب بدي ولا وسين منكي نقول كي لمسين خيرات كنقول كي لمسين خيرات كصومالي أنا وحاي وقوم مهمسين ليش اللي هذا هول بقوم مهمسين 1997 كي سمر كي 90 و 1997 كي دولة ديو شرطة بوفدي aan kamidaha waxaan hoggaaminay wasiirka shaqada iyo arrimaha bulshada waa miraq weera allah waxa jir heer garow ah baan hoggaaminay arin shaqo bixin bay arin exploration mine arin shaqo bixin bay ahayd waxaan la socday maareeyii guud ee konoko konoko oo markaa holol iyo ayl markaa haysatay dibaacdu halkay ka timid waa arin shaqo bixin bay ka timid maareeyii guud ee mareykanka la socday waxa kale oo la socday maareeyii guud ee geowestern physics ee mareykanka iyaduna waa qolada daahtada hoose baarisa ee subcontracting haysata iyo regulator oo bintaqna rasool ah waa 1997 kii waa samarkii July August meelaha waa maxa waxa ay ahayd waxa wayan xayin arin shaqo bixin bay ahayd anigu markaas aan soo ogaaday holol oo noonki no shay general manageradii shaqada kula aha ay no sheegeen إلا أنت أقوم بدن إنا إتحايم تقنا نورك الصومالية خيرات مش أقوم بدن بركة هذا نورك ما الله صارك تي نورك وحال يري مسبح لا لا هذا عدوه صحيح لكن يك عليه وبدته الجنال إيوه إمارات شركات كلها تو إمارات كلها هي إيوه صدح شركات والله مرة من النرويج من إمارات من مريكان صدح الشركات دالسي مسبح وسيل لي يري وإمارات كي نور ويسمع شقينا يا وحيو شو شقينا إنجليزي وش شقينا بركة مسبح صحيح قال إن قبل عشرين لا تمر إنه كقاطه وحيو كمال هوا بركة وجدد وسأل أنت كذب بيسي ما دام عفرتي وذا دي كيس كذا وعده ما دي
كيسيس كلوس وين رجع وين تجين لما بحيه مرة ده اللهين وين وين كارتيح كل لوب دلها وحلي رادو إلا أنتي إنجليز كهاي سنجرة بعد الله هاي مركب شعر كسومالي مركب واحد كم غشاني كوالي نلقي إنجليز كحدود أصوحنا نلقي ورطب ورمة سكح استعماله ورشيد على كأنه إنجليز كي يوم إمارات كي يوم تقعنا النرويج عن كل سيء ويا واحد ماشي الله سبحانه دكتين وأخونا ماضي صدق سر بعد سواه الجميسين بالحديث من الرادين سين عري يروح سوا طابته أدوك ميلة إذا تاجن ماله ما أنت زيرة تاجن تين سك حدا تاجن نلقى ما أنت تالين وكاس وزير كهرباء جودها وحلاس حيحانة وزير كهرباء جودها يا سومالي وقوا وحلاس هير كاس إيمان تزوجاري بركوا حوايا سبعديني بقاليهني مامركيني ليدنكيني شعبكيني وحول واتكون بابادي بركوا حوايا نتلاعب على كقطان حدا وحلا يدسه بيجي إلا أمرت قرير لقد وحدود إيطاليا إلا عرقابة ما أمرت قبائل كل ما تحديد ذلك سيها مرجعوا كلا ليلي هم قاطع ولد يعلم وأمرك إذا كل الجميع ما هم كي مرت ليرقاطة ورسيدي وما يكون وشبايا ورحمرش على والد كل شيء قيسين وقاعد وحق والدولة دي لما هم مع بعض مركا تحسنا نصيحة هذا سمو سمينا يا مرتين من كم مرت قلنا بيشا بيشا ساق بيشا حسا مرة هذا صوص صار هنا الشيكتان مرة أورما الشيكتان مرة إيرس مال الشيكتان مرة وح والله مش قولي حمر بيكسع ترى العقل والله قوم بحياة وح شيلنا ماها وفين العقل والله قوم بحنا يا ضد كي ما مرت لو كلا شيلنا وح حسوني فيلا صوم عليه كسع هذا وأنا خرج ما نكسع هذا مركا تقال كاس السيد اسمه كسع هذا حس الشيخ يو بيشا هراب بضحة دم توحان أرتني إذا كان صارت الله تتكني تاريخ ما يديتها تتكني ويا واحد تتكاس أباباي بركان تحسن كغاب حياة والسلام عليكم ورحمة الله وبركاته. اسکول ده هورایزن وحایی که می‌دهیم کوه کوه ناکسن اسکول ده سید گار کالولی های کولومبوس کویال. عفر حرمود و کویال وداد مورس رود و کلا دوکسگاه سه می‌کرد حیی لب کوه سراع و حاکق وان می‌کست به انت و حبرش طیل یسوع صاریسته و جامیاش مستقبل که. ایلا دوکسگاه سه و حال که عروت کبیل آبان تلاب دو دوگو هورایسی دنیا و حبرش دا. عادیش تو ده اسکول ده سره و حال که وجودیار گروبان. مستقبل فرصة عند ماض لهين هدف كان هلكن وبحنت هيرك وصر رياء وحبرش له ترتن يدي الرجلين برنامج جدنا روبوتيسكو وهل أبو ركض إرادة فصل ضع تيقها وحبرش دلاد كونسبت وقوة الوكب عنا يسرنا لوق قاضي أرديدا وحي أرديدو قاضنا يان عشرة دوكسجا سر يجو دوكسجا دحه كوا كلش كنا يجو شوجا دوكسجا سر I started getting like some credit. وحن هلا دبعة كولجكا. كهر أنت أنا آدين كولجكا. برونتي وفرصت مهمة. إن هذا شو شهادة كولجكا. أدي قديكنا يدكسيك سرة. It's a great way for. وده ده وجو أنا أحسن أيردي ده كهر مارين كرام وحبرش ده وده. أيقو قاضني عشرة ده عادي جه يدكسيك سرة. إن أي قاتان عشرة ده كولجكا. وحن أوجا هاي إن هدي أتمادان. إسكول ده هرايزن. إن عرورتي نو أهلي دونان مستقبل إفتيمايا أو ناكسن إيوح برشة تايله إسكول لده هورايزن وحايك عاوينا يان أرديد الليلة سيدو دسي بلاشا يوغو كسو قادة يقريوهو دا كون عوالينا يهدي أي كولومبس دقييهين هورايزن معاهد كسينسكي يوح برشة داي أي كولومبس